أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لأهله والصلاة على أهلها ولعنة الله على أعدائهم أجمعين متي نانكن شوى سمتانسي خوشبخ بچوت يا متي ناميون درس متي دوكله کو چيچوخ چيگوارگوس اگر دوكله کو لحمو سونارنا يوم متان متي يا نانكن يوم بهش چاگنتسو اگر متی دوكله کو لحمه مسونارنا يوم متان جهنم گچو جازه بنا معصومی کسل کو نیتان تون جوینت بین کتی فیا پوسی کسل جونگت اگر کتان سی سوسه نام پو یا سوسه نامیون اگر لحمو سوسه یا سوسه نانکن لحمو سوسه کتان خوشبخت واچلنا اصول چی خیلی کسل جونگت دو مختصر یتان بیان بید دوینه چیک پو چینزه ونا سلام بیایت پو سلام بیایت پو ایشان دیوی تأثیریت مطمئن سی اولاد کلا بالویس کلا سلام بین چیوما یا اشیپون سلام بیا یا اشیپونی بسترین کلا سلام بین اوما دیوم دیوید ایشان تأثیریت بینم تو کسل بیومد پیغمبری فیاقوسی کتان سی نام سا سلام بیس ناره دیوی ثواب کو سلام بکن پولا چیزر اللہ چک کم بدونفچو حسنا یو اور سلام جواب زو کن پولا حسنا چک چایو ده ساپو ثواب چاج افینزه ونا دی سلام کو وینو ایشان فلسفه یت بیننا دو چینزه ونا ماتنگسی اگر نامی لغتنگسی سلام چی بینه هنا یا غتنگسی بالویس کلا شو بمون سلام چی بینه هنا دون لسا عادت بود چیک دین کونی سا غتا تامونی چی غتنگسی غتی کردار پسونا یا غتی رفتار گفتار کو چی حساب سونا یا حساب کو متی اولاد کو نسا کردار رفتار دن میں دو پھری کسل تو مت کتنگسی سلام به قرآن كسل بسيوين فلاي كسل بسيوين فإذا دخلتم بيوتا فسلموا على أنفسكم تحية من عند الله مباركة طيبة كذلك يبين الله لكم الآيات لعلكم تعقلون سورة نور نام سكتان نام كنين داخل سونا جن سلام بنسو نامیونی کنا اجازت لننسو دیو چین سلام پو اگر نانگینو یا سوچیک من نسا مطاعتا گونیون نا مطاعتا یوتا نام پینسو مید دو من نسا سلام چی بین سوزره ده سلامی مطاعتا دیوی سواب کو مطاعتا خوبین نا یا مطاع مسجد چی گینو داخل گوندارنا سلام علیکم لے فونو جین زیرین گوار گوست دو چیز ہے ونا دو کون سا عبادت انو مصروف دوگلو لہذا مطاع سلام چی بین داخل گوار امام جعفر صادق یا امام محمد باقر علیہ السلام فی اقوسی کسل جمعہ إذا دخل الرجل منكم بيته فإن كان فيه أحد يسلم عليهم وإن لم يكن فيه أحد فليقل السلام علينا من عند ربنا إمام كسلمت أجر نا بينو من جتش جيود ناره كتاب سيدول سلام بس تسوس من نارنا چیزر وين زوانا خدايا مايك يا سلام ندرود بتون يا مايك سلام عند ربنا خداي طرفنا يقول الله ده بخلا خداي سحمزات کو کسان جو تحیتا من عند الله مبارکتا طیبا یعنی متن سے اگر سلام بزن خدایا مایش یعنی خدای شدنا سلام دعا غی کا سلام و درود کو نازل سو سے نارنا ده بخلا خدا سے جواب من الله شریک ہے خدای رحمت بھری مبارک بخشی جو امام محمد باقری کسان تا سلام بھی آیت تاخیر صرف یا عائشہ زرمت وانا امیر المؤمنین علی فاقو سکسال بیو سلامی ثواب و سلام سے پنځه سلام جواب دغه دونفچو دیوینا دونفچو چیکم دونفچو سلام بکن بولد هوت اور ای سلامی جواب زوخان بولا چیک زایت پی اونا امام جعفر صادق فاقو سکسال بیو سلام بیایت پوچین تواضع علامتی در گفافسی علامتی دوسرا تانسی اگر یام چیکلا سلام بسناره گاشنو میل سلام بنا تمیمیل سلام بنا دیوی چیک تواضع اور تواضع یعنی گفاف این مثل سی زوانا سلام میبکن بخیل کو کنجوس کنجوس جاز وانا کو سلام بیایت بینو کنجوسی بیت متانسی بس متانسی توپا گامل سلام چی بین گوانا جواب دوی ثواب متانت هونن کو کدین لہذا جو تواضع علامت مؤمن لا سلام بیات پو نیسی رسی اصول پو چین زیوانا متی نا پو گل گلزار چی گوایت پو یا نا پینو تھون منا انسان لہوتے گوایت پی دینی نا چی دینی نامی سونا یوانا نظم و ضبطے گے چیز چیزا گا قسمی دکھیسا مطالا نظم ضبط چی دک پوسا دی ننگینو یا ننگینو سلوت چڑی یا بسترے یا یو چوکس چیز ردا گونچاس چی یا
گا قسم چیز چی این دو ترتیبی کجا دو نظم و ضبطی کجا دیو سا بهترین دو چیکین اکن من نماتی نان کن دن بس تو منا اکن اون کان لسه گویو چه اور نمی نامی لسه لہذا دین نمی چیزات کنی دیونی نظم و ضبط جاب پایت پوسه دیو سا چو سبب چیکین ماتی نمی نو خوشی و میت پی نمی نو خوشبختی باید پی یا شو عشیب زنجوس مسلمون حتی دیونی درمیان اینو محبت حل باید پی دو امام جعفر صادق علیه السلام فی افقوسی کسال بیومه کتاب یعنی مسلمان کن لا چیز کسومی طرف لا کو دو چیز ہے دین شیتنا آگاهی مطالعه دو سفیاق رضی دی آگاهی دو پیت پو دیو سکوی خوشبختی این مسلمان کنی دیوی ضرورت یوت مطالعه دو من دارنا مطالعه اصلاح گوی من میسر سیزه ونگا مصیبت چیگا دم بیت هنگا قسم سختی تو ندونی کا صبر بیایت پو استقامت بیایت پو نینو مشکلات چیو من دونی کا صبر بیایت پو یا زندگی نو نظم و ضبط چی دو پیت پو دی چیز سوم پہ طرف لمتا مؤمن کن مسلمان کن محتاجت پی دیونی کا اگر متا عمل بسنارے انشاءاللہ متی ننگ کنے نو خوشی ہو میت پو ننگ کنے نو متالا سکون ہو میت پو دیو اللہ سمیر سی اصول پچین نمینو کاما آرام راحتی کا دک پیت پولا یا کھولا قلبی سکون تھویت پی وجہ چیک زیوانا گا قسمی تہمت تشیتینا متا زور دک پیت پو یا مسلم کو عاشق ہونے کا تہمت تامیشی تینا یا عاشق ہونے مسلم کو کا تہمت تامیشی تینا دی چیزات کو نشیتنا متا زور دک پیت دیو سچو اصول چیک یا بھرے خدا سہمزات ہو کسل جو دیا ایھا الذین آمنوا اجتنبوا كثيرا من الظن ان بعض الظن اثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا لے ایمان کے وفیت بیسون کتاب اجتناب بس چیشتنا یعنی تہمت تا مشتنا یا چکی کا عدم اعتماد شتنا چاز ونی دی تہمت تا مو یا سوء ظن برایتو دیونگا مچین دیون گناہین ولا تجسسوا یونی چیزر اللہ سر صفات لمتات سارا یورا بن مکھو چاز ونا مطالع حکم میں یا چیگی ایب چی چلے کھور باید پو یا چیگی مطان سی غلطی چلے کھور باید پو یا چیگی گناہ چی مطان سی 300 بین کھور باید پی دیو مطان حکومت پین بلکہ لا تجسسو تجسس مبیس اور چک چی کا غیبت مبیس ایحبو چا غیبت مبیس زیوانا اینا کتان سو چک دیولا راضی ہوتا کتان سو سے اتمیمے شز آیت پولا یا چیزر اللہ شیز پی ککف ہونے شز آیت پولا جنازی کنے شز آیت پولا کتان راضی ہوتا زیوانا سو چک سا راضی بھی گوائت پین انتا ایاکل لحم اخیہ میتن ہر ایک لدیو ملا سوچی راضی بھی گوید واتقوا اللہ ان اللہ تواب الرحیم یا وہ فرق سال بیومت کتاب سوچی کسی غیبت شیطنا کتاب زور دو لہذا چک چی کا تہمت تامت پیشیتنا یا چک چی کا خون سے میت پا گئے قسم گئے لشچین نسا خون سے میت پا دو اللہ تعالی چاہتے وگین ممے بجیر سی چین زوانا انسانی پاکیزگی ان صفائی کا دک پیت پو دیولسا ایشن تاکید بسے نگینو یا سوسے عشیپی سامنے بوبو میں سامنے یا اتمی میں سامنے تو صفائی کا دک پیت پو دیو سکوے ایمان جزین چاہزے ونا صفائی کا دک پو یا مطان چیزر اللہ گو مکشوا رگوگان لطریو من چی دک پنا دیون لحمو میں اونا صفائی کا دک پیت پو دیو اسلامی سی دیو معجزہ قرار تانسیت پن لو یا وہ فرنگ تعالی حکم یود نام وخلص کتاب مسجد اینو احنارنا مسجد اینو کتاب لحمو لباس کن گونا اوم تریجوم چیتا سے اوم یا مسجد اینو صاف سترہ بسے اوم کاما بامون کھوسے من نغتان تخیر تو دوسری وقت لحمے وجہ سی دیگا منگن ممیت پھر بھی صفائی کا دک پیت پو دیو سچین متی خاندان اینو ننگ اینو مطالع آرام و سکون تھویت پی دیو وسیلہ چکین چاہزے وانا کسل بیو پیغمبر فیقوسی خللو فإنہو من النظافة والنظافة من الایمان والایمان وصاحبه فی الجنہ مطالع سترود تامت پا دیو طرف پیغمبر فیقو کسل بیو ہمیشہ سترود تام سے دو سترود تام ہوتا سمین دیب اللہ سوشی تام سے دو چاہزے وانا انسانی متی یا متا جاخچک سترود چی متا نارنا متی کھکول لاو میتی بدبو نعوذ باللہ اول شخص اللہ سویومی گندگی انسانی ولی لہذا سترود تا سے دک پایت پو سوشی تا سے صبرینا یا جو متی زنبرول دوہیون نارنا دیون صاحب آیت پو متی دیو الحمدللہ دوسری ستارگی شب ستارگی لوما دیون بہترین مطالعہ چیزرت سترودین دیوینو دوائی سیو دوسرے ستارگی رمپی شب کلا چان چیزر اللہ ایشان خرچے سمیت یو مطالعہ سے سترود تا جانا سون سے صاحب خرد
और खकोरे न ओमे तो मुंह से खत्म देवी खाना आदियो मुख्तसर जरत गैर ऐसी चीज पचिन जबने चिक चिक ख्याल जाप पोई अशिपा जानजो से चिक चिक ख्याल जापो चिक चिक जरूरत ख्याल जाप तो चिक चिक तवान ना तवानी ख्याल जाप तो दूंगा आमा mati nangenu matala nangenu sukun thawai ti alamati nangenu khoshi thawai ti alamati yo joko lyahmo kada ge qasmi chamen kade ya khop kade ya khmonmo wonmo di cheez ka nishitana samatan mahfuz pargos lyahmo kade tamna imam sajjad alayhi salatu wassalam fi aqwasi kasal jungat lyahmo guftagu bi ayat ko lyahmo kada tamayat ko jungun ngati rizq rozi aur izzat ino izafa gayat ke sabab pe dewakhla insan ni darmiyan inu chik chik khash muhabbat tot hal waytin लालिच तमा मी ब्या को दिवसा उसूल कुने ना असल चिके गे कसमी से इंसान लालिच ची मी ब्या याव भरी पैगंबर फिया कोसी कसल जुंग चीज सुम देने यो कि अगर इंसान दरमियान दे चीज सुम पो नारे न खोर दुनिया आखिरत मिसके नुरू खोर लक्तुम भाई दे चीज सुम पची या पैगंबर देवना चोक पदनु कसल जुंग सोसे गता खुदा से शजबे बस पिया गति या किस्मत को लिखा गता खुश दुको राजी दुको matala kam chi yodna sa ye ka sa khuda la shukr skete yodna sa khuda la shukr chi ngati qismati no khuda service na yo la ngata se razi duk se yo la khosh duk pa po diuchi ni se si ga qismi matala musibat chi omet bala banjat chi omet da wakhla sabr bi ayat po di nisbat nis po khsubire si zewana aram matala aram rahat so fayti wakhla sa aur mushkilat thon fayti wakhla sa ge qism be sa halat dua yani duk pa po खुदा बारगाह नो ताला दुआ भी आयत तो परवरदिगारा या ला शुक्र या min fi rizq rozi la shukr ya agar kam shazde bes dole se shukr तो ताला जरद रिज़्क़ रोजी ताला मती हिसाब का खुदा से शजदे बे मुमकिन इन ताला यो पता ले रे ताला रिज़्क़ रोजी ना तंग गोरगल गोय को मता या छोस दीन नबी उमत को दबर कसद उमत पैगंबर fi आपको से हजरत सलमान फारसी fi आपला नसीहत बेंची नाम वखलसा matala ta चीज़ अल्लाह कम माल कम माल दौलत कम यत को अगर सामने नारे जब अल्लाह ngata पचसा मेदखान कोनी तरफ लकी तंग से निगाह है ngata पचसा शारगो यत मुआशरे नो ग्रोमे नो दोनों लफ्तोस ये जो फकीर मिस्किन कुन्ना दोनों तरह से खर्च जो मोहब्बत जो ये जो हक बात को ज़ेर नाम सा ज़न मतों अगर चंगताला हक को ज़ेर नंगताला नोट पयोद न सा हक को ज़ेर दबी खाना सोसे रिश्तेदार को ख्याल जो दिवसा शोद हो चिकन जुदे रिश्तेदार तादुगत दे गतम अतामी मोदुगत या जुआ अमस्री मोदुगत नेने अम चचदुगत दिवसा सुनकुन दुंगा में मती रिश्तेदारी ता कबिला चिकची खाना राशि सोसे छाते मधु छाते दुख पायत पो दिवसा लखमो में चाहे वना रिश्तेदार न छाते दुख न खुद से कुट गत दियो रिवायत देती अगर मता से रिश्तेदार को नजर से राबिता जखना सिलाई रहमी बेसना आती उम्र को नो इजाफा गोई दे जक को ने जाफसी महंगा चाहिए इमाम जाफर सादिक रशीदल्लाह से को से इल्तिजा बस या अपना रसूलुल्लाह की चीज अल्लाह रिश्तेदार को गामा मला दोख चुत या जुआंगी माल दौलत ल कोने हेडे बेत माला कोने से चाम दो मिन मत मा चिबा अगर नासा सम नारे ना खुताना चोख बयान नेत पा अम्मा मा चिबा जुजे वन इमाम कसल भी क्या दो इन नसा चा मजर खान सिल्ला रहमी कायम जो यानी लोखोर चिना इना देने लगो या दोबारा थोन इमाम सित्रिस इना ले चिना की रिश्तेदार को ठीक होता जवाना कौन गामशी जो तो आउनी बीमारी हो से गामशी दूसरे वारिस पंगाल तुम्हारी खलोक से युद्ध पर माल दौलत गामा हालत हो से जब अगला इमाम कसल भी हो क्या सिल्ला रहमी बयाना खुदा से ख्याला दी नखोश अजद बेस पे सिल्ला रहमी बेस पे वजह से क्या जिंदा खट पे और एक हों गामा कत रहमी बयाना खोला दे मौत पहुंचे दूस इंसानी फरिंग ताला चेंज हो ना आइमा ताहिरीन ताला पैगंबर fi आपको से ताला उसूल सवी रिश्तेदार को ख्याल जो या तमीमों ने ख्याल जो या का आशिकों की तरफ से रिश्तेदार को ख्याल जो दोल मीन फी का ताला कम गए में बल्कि दोल मीन फी का याना ताला स्केट पिन खुदा से माल को मामोश दे देवी खाना कसल भी गैर से या चीज से गना सुई करे ची मचोल खुदा ख्वांग शाजदे बेद आखिरी ज़मान ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह ज़र वयत प्रोड्यूस केते ज़रेंदु दो चाज़ वना दी ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह को बेहश्ती खजानों ने न इन लो दियो मताला उसूल सबत देवी खाना चिक चिकी इज्जत भी आयत पो चिक चिकी इज्जत भी एहसास भी आयत पो
تا دوسه اشی پوری کن لازمین سو سه بوستین کنه عزت بیاید پو احترام بیاید پو کولا عزتی احساس من میاد پو تا سے ہمیشہ کوسترون چی کون خیال دوک زرن چی دوک پو دیولی احمامه بلکه کونی سا عزت بیاید پو یونو چو پو بوستین کنی خاصا سو سه اشی پی عزت بیاید پو احترام بیاید پو دیوسه واجبین چاہے ون کون ماتنگ سی بےزتی بے کڑے یا ماتنگ سی استسمت بے کڑے جو مزے بلکہ کھولا احساس گوایت پن کی کھولے یہ ہمیشہ یہ جو کہ عزت بیعت پی آخری ضرورت کا سر غم خواری چک چی ماتالا دکھ درتے نو ہمیشہ یمبو یت پی دینی احساس چگا بسری بولا احساس گوا کہ غری تا گا قسمی یا جو چھڑان کو کھولی واخلا عاشقو مانا یمبو یت یا عاشقو سی غری خدمت بے یونا چوک عاشی پورا سے دیو احساس گوا کہ نالا نام واغلا دو پیسونا یا نام واغلا غری کا مشکل چونا مصیبت چونا بسری کو ہمیشہ غری بھری ستروک تنگ دیا ہمیشہ غری بھری کو غمخوار چکین زیوت دی احساس کو دی احساس پر سونا انسانی چک چکی بھری ستروک تنگ بولا انسان تیار گوئی آخری کسل بیومد نا امید میگوا غیر قسمی دکھے یود نسا اشی پنا زنزو سی بارینو مطن مشکل چی ہونا یا سختی ہونا دے وقت نا امید میگوا انشاءاللہ خدا دی مشکلات کل گاما مطن فالتے گوئی انشاءاللہ خدا سی مطن سی صبر بیسے دکھ نارنا دی تمام مشکل کل گاما مطن حل گوئی وانا دی احساس اگر سو نارنا دے نا پو خود سدے چنین دو چار انزے وانا دی بیونو خود ہون منا کھولا روحانی کھولا یا کھولا قلبی کھولا سکون تھا تا دو مت متا چک واقع غربین چک پودے کا غربین دکھنارنا دو اخلا ننگینو اونکھان کھولا سا یو ننگینو او میت کو گران گوت اور دیکھن ننگی نامیو لسا ایکا طرف کو او میت کو کھولا دو کھولا چیزر اللہ رن ممت دو بیگوار گوس اونا انسانی پھری یاو پھری کڑا چک نتنگ لیحمے کزس نارنا اشیپا دوک یا ابو بمو دوک یا اتمیمو دوک وانا کھون سگا مرانه تا یا کڑا چک متان سی سختی خزروک یا خے خزروک یا متان سی مین خزروک دے وخلا دوم گامی نظر ان ساعتان بوت لہذا دی معصومی کسل کو لکھا دیونی کا متان عمل بیات کو بہت ضروری اور دیونی متان چھل کسل بھی فمن چاز ون کھونی کسل مطابق دیونی نو فلسفہ یت پین حکمت یت پین چا متان یا اللہ طلاق نے تو یوں ان متان کڑا چک تھا نارنا طرف چک کو کڑو تھا نارنا کو چھام پین مسلو تا اگر مطان سی مذهب پا درادرا بیسے ایک چک ذہنہ مطان دیکھا نفسوم ذہنہ وانا بیوچوس دخو میں چاہتے وانا مشکلات ہر ایک اومن ہر انسان لا مشکلات یوت پین مختلف مشکلات اومن پین دی مشکلات کو گامت حق سے صبر بیسے خدا سے دی صبر بیت کو اللہ تعالی بہش واجب سے دی صبر بیت دی قسم مشکلات کو سے صبر بیسنا خدا کو بہش واجب پروردگار عالم اللہ تعالی سے دعا خدایا ائمہ طاہرین علیہم السلام دی کسل کو لکھا عمل بیت توفیق شذ ویسے اللہ پروردگار